اگن شما منا دوست داریت، منی حکما ہم پہ دل و جان منیت۔ گڑا من وت چہ پتا لوٹاں و آ شمارا دگہ پشت و پناہی دنت کہ مدام شمئے نیاما بمانیت۔ بزاں ای راستیئے ہما روح انت کہ جہان اشیا منت نکنت، چیا کہ نگندیت و پجہیا نیاریت۔ بلے شما اشیا پجاہ کاریت، چیا کہ شمئے کرا مانیت و شمئے دل و درونا بیت۔ شمارا یتیم و چورو نکناں، شمئے کرا پر تراں۔ کمی وہدیا رند جہان دگہ برے منا نگندیت، بلے شما منا گندیت۔ من زندگاں، پمیشکا شما ہم زندگ مانیت۔ آ روچا زانیت کہ من پتئے ارواہ و جبینا ہاں و شما منیگا و من شمئیگا۔ آ کسا کہ منی حکم گون انت و آ حکمانی سرا کار کنت، ہما منا دوست داریت۔ آ کہ منا دوست داریت، آ منی پتا ہم دوست بیت۔ منا ہم آ دوست بیت و وتا پہ آئیا پدر کناں۔ یہودا اسکریوتیا نا، آ دومی یہودایا جست کرت، او ہداوند، پہ چے وتا پہ ما پدر کنئے، بلے پہ جہانا نکنئے؟ عیسایا پسو ترینت، آ کس کہ منا دوست داریت، ہما ہبرانی سرا کار کنت کہ من گوشتگ انت و آ ہم منی پتا دوست بیت۔ من و پت آئیئے کرا رویں و گوں آئیا مانیں۔ آ کس کہ منا دوست نداریت، منی ہبرانی سرا کار نکنت۔ اے ہبراں کہ شما چہ منا اشکنیت، منی نہ انت، ہما پتئیگ انت کہ منا راہی داتگ۔ اے ہبروں ہما وہدا گوشتنت کہ انگت شمئے نیاما آں۔ بلے شمئے پشت و پناہ ہما پاکیں روح انت کہ پتی پہ منی ناما روان کنت۔ آ سجہیں چیزاں شمارا سوج دنت۔ ہما ہبر کہ من گوں شما گوشتگاں، شمارا آیانی یات و ترانگا پرینیت۔ من شمارا دلجمی و آسودگی دیاں۔ وتی آرامی و آسودگی شمارا بکشاں۔ جہانا اے واک و توان نیست، ہما آسودگی شمارا بدنت کہ من دیاں۔ نگران و دلتپرکہ مبیت۔ شما اشکت من گوشت کہ رواں، بلے پدا شمئے کرا پر تراں۔ اگن من شمارا دوست بوتیناں، چہ اے ہبرا شادان بوتیت کہ من پتئے کرا رواں، چیا کہ پت چہ من مستر انت۔ پمیشکا چہ اے کارئے سرجم بئیگا پیسر گوشتوں کہ وہدے چش بیت، ایمان بیاریت۔ چہ اد و رند گوں شما باز ہبر نکناں، چیا کہ اے جہانئے نالائکیں سردار شیطان کیت۔ آئیا منی سرا ہچ واک و زورے نیست۔ من بس ہما کاران کناں کہ پتا منا حکم کرتگ، تان جہان بزانت کہ منا پت دوست انت۔ پاد آیت، چہ ادا برویں۔